مهنات كريستيانا وبحري زمننا نسمكا كنسبكو إنا يقداس كنصرفا يندلن نصبرا أبرهانكا كري ندلينا عقب قناين حكورن كنزمرلكا ندلينا يقداسا ينسددن እቶም ቃል አምላኽ በመስባኹም ሰባት አጸሊሞም ናይሎም ንጽህንኦም ከገልጹኹም መጻድቑ ክትሪኦም ከለኻስ አቤት ከሕፍሩ ስለ ወንጌል ዝበጽሑም ጸለመ በረኸት ኮይኑ ክንዲ ዝስምዖም መርገምን ውርደትን ኮይኑ ዝስምዖም ንምንታይ ኮነ ኸውን እቲ ቃል አምላኽሲ ኩሉ ሰብ ጽቡቕ እንተተዛረበልኩም ወይልኹም ዳ ይኮነን ዝብል ንምንታይ ዳዮም ሐዋርያት ዘመንና ጸርፎም አሜን ኢሎም ክንዲ መቕባል እንቃዓ መልስን መልሐስን ሒዞም ንንጽህንኦም ክማጎቱ ፀሓይ ዝዓርቦም በሉ ሓደ በሉ ላይ ንጽህንኦም ሰባት ክፈልጠሎም ዝቃለሱ አገልግሎቶም ንሰብ ጥራይ ስለ ዝኾነ እዩ ነቲ ናይ ምድሓን ፍልጠት ይፈልጥዎ እዮም የግዳስ አይነብሩሉን ስቕ ክብሉውን አይኮነሎምን ስለ ስምካ ሙሉእ መዓልቲ ንጽረፍ ንቕተል ንሕረድ ዝብል ቃል አምላኽ እንታዮም አይኮነን ስለዚ ነገር ዚው ቅዱስ ጳውሎስ እውን ከምዚ ይብል አምላኽን አና ሐዋርያት ድሕር ኩላቶም ኮይና ከምቶም ሞት ተፈርዶም ዝገበረና ይመስለኒ ስለዚ ዓለምን ንዓለምን ንመላእክትን ንሰብን መስሓቅ ትርኢት ኮይና አሎና ንሕና ስለ ክርስቶስ ዓያሹ ኢና ንስኻትኩም ግና በክርስቶስ ጥበበኛታት ኢኹም نحنا حماقات نسخاتكم قنا حيالات نسخاتكم كبرات نحنا حسوراتنا كالساع حجي نتأمن نسأمن نعرق نقفع لنا ما حدر يبلنا بقزاء دونا ندعينا دما نسعر لنا الناس عرفنا نمرق الناس قوقنا نعقس الناس تحامينا نمعد لنا كالساع حجي كم قحاف علمن كم ناي كلاتهم قدفون كوينا لنا حواريات تحتن دحرن كله كم أول نموت كم زتفردو نسبن ملائكتن مصحف ترئيت دحر نيروم نسخا أنا دو يصرف أنا دو ينعاقلك ننسخنا خامم موقات فصم ما قد حواريات كم زي اللخادا يكونن ذري اتقال أبوتاتنا حواريات كساب حجي كم قحف علمن كم ناي كلاتهم قدفن كوينا اللونا يزبل اتخساب حجي زبل قال نزي حجي أما قد حواريات اللخون اتبل نعخاي زملكت قلنا زي سقر يبلوامو اقل قلوتهم من سبكتهم من نسب مخانو حلون او ما قد دابيلو سلازن اقرم كم ترى سقاويان سبات نخبر قزا رسوم بالطباقن نايم مصدقن منفس كم فيلون سلازوس شعو انا يجمر دحر انا مو انتاي دليهم نقر تودي ولدي